السلام عليكم. بونجور تو الموند. مشهيتكم في هاد الحريشات مع شي كويس اتاي. الا بغيتو تعرفوا كيفاش نديرو نصاوبوهم بقاو معايا حتى الاخر. Je vous invite aujourd'hui dans ma cuisine à déguster un bon thé pour préparer ces galettes à la semoule d'orge. Je vais avoir besoin d'une tasse de semoule d'orge. غنحتاج للتشيشه. العبار اللي عندي هنايا بهاد لاطاس هذا كيجي تقريبا كاس وكاس الا ربع ديال العبار العنبه. Une tasse de farine de blé complet. نفس القياس ديال الفرينه ديال القمح الكامل. Une cuillère à soupe de graines de courge, une cuillère à soupe de graines de lin, une cuillère à soupe de graines de cresson. معلقه كبيره ديال زريعه القرعه، معلقه كبيره ديال زريعه الكتان، ومعلقه كبيره ديال الحرف او حب رشاد. Une cuillère à café de graines de nigel, une cuillère à café d'anis vert, une cuillère à café de graines de fenouil. معلقه صغيره ديال البسباس، معلقه صغيره ديال النافع، ومعلقه صغيره ديال حبه البركه او السانوج. Une cuillère à café de menthe bouillot, une cuillère à café d'origan. معلقه صغيره ديال الفليو ومعلقه صغيره ديال الزعتر. 60 ملل d'huile d'olive. 60 ملل ديال زيت العود، اي ما يعادل تقريبا بعبر الكاس العنبه، ثلث كاس وشي معلقه كبيره. 10 olives noires dénoyautées ou coupées en petits morceaux. 10 ديال الزيتونات التكحلين اللي نكونوا حيدنا لهم العظم ديالهم وقطعناهم طريفات صغار. 2 cuillères à café de levure chimique. 2 معالق صغار ديال خماره الحلويات. 1 cuillère à café de levure sèche de boulanger. معلقه صغيره ديال الخميره حبيبات. Une demi-cuillère à café de sel, une demi-cuillère à café de sucre. نصف معلقه صغيره ديال الملحه ونصف معلقه صغيره السكر. 500 ml d'eau bouillante. Donc c'est 2 mesures d'eau pour une mesure de semoule. وعندنا 2 قياسات ديال الماء طايب بالنسبه للقياس اللي عبرنا به التشيشه ديالنا. Première des choses à faire, on prend un récipient, on met dedans notre mesure de semoule d'orge et on met au-dessus les 2 mesures d'eau bouillante. Cette opération doit être faite au moins 3 heures à l'avance. دونك غناخذوا واحد الاناء وغنديروا فيه القياس ديال التشيشه اللي درنا، وغنزيدوا فيه فوق منه 2 قياسات ديال الماء طايب. هاد العمليه ضروري ما نقوموا بها على الاقل 3 سوايع قبل باش كترطب لنا هذيك التشيشه. Après le temps de repos, la semoule a pratiquement absorbé tout le liquide. Donc on ajoute tous les autres ingrédients et on mélange juste avec une cuillère. Il ne faut surtout pas pétrir ce mélange. من بعد وقت الراحه لاحظنا ان التشيشه شربت جميع داك الماء اللي درنا فيها. دونك غنضيفوا لها العناصر الباقيين كلهم الاخرين وغنحركوا او نخلطوا فقط بواحد المعلقه باش ما ندلكوش هذا الخليط هذا. Après avoir mélangé tous les ingrédients, on laisse reposer une dizaine de minutes. Ensuite, on prend des boules, on les fait passer dans la farine de blé et on confectionne nos galettes. من بعد ما خلطنا جميع العناصر كنخليو هذا الخليط يرتاح واحد 10 دقائق وكنبداو نشكلو في الحريشات ديالنا. كناخذوا واحد الكويويرات وكندوزوهم في الفرينه ديال القمح الكامل وكنصاوبوا الحريشات ديالنا. Et dans une poêle chaude, on va cuire nos galettes 4 à 5 minutes de chaque côté. في واحد المقله اللي كنا سخناها غادي نطيبوا الحريشات ديالنا 4 حتى 5 دقائق من كل جهه. نالكم شهيه طيبه، وإلا عجبتكم الوصفه شاركوها مع احبابكم وانضموا للقناه باش يوصلكم الجديد. نقول لكم تبقاو على خير. à très bientôt.